Définition du génie de l'environnement. Le génie de l'environnement est l'ensemble des sciences et technologies mises en œuvre pour comprendre et contrôler ces interactions afin d'assurer un développement durable. ما نخدموا حنايا توجور لوبجيكتيف تاعنا برينسيبال اللي نروحوا ليه توجور حنا الكونسيبت سيرتو دوكا في هذا الوقت هذا توجور نروحوا للكونسيبت تاع ديفلوبمون ديورابل. Le génie de l'environnement, il fait intervenir les notions de plusieurs sciences telles que la chimie, physique, biologie, microbiologie, géographie et mathématiques, en plus de l'ingénierie. دوكا راح نحكيو على l'historique تاع الجيني de l'environnement. كيفاش حتى بدات هذه الجيني de l'environnement. Donc, l'homme a toujours cherché à maîtriser le milieu dans lequel il vit et à exploiter à son profit. Cette relation homme-milieu a beaucoup évolué avec le temps. On peut distinguer 5 époques اللي عاشهم الإنسان, à savoir le préhistorique, l'agraire, المرحلة الزراعية, pré-industrie, ما قبل الثورة الصناعية, l'industriel كي بدات الصناعة, والحالية المرحلة الحالية اللي رانا فيها البوست اندستريال. Anciennement بكري ما كناش نسميوها génie de l'environnement, كنا نسميوها génie sanitaire. Le génie de l'environnement prend ses origines dans l'utilisation de l'eau. تما من وقتاش ملي بدا يستعمل الانسان الماء تما اللي بدينا نهتموا بهذا المجال تاع الجيني دو لونفيرونمون. حنا من بكري تما خاطر الماء كون هو الماده الاساسيه اللي راح نعيشوا بها. Donc voilà, l'homme a depuis longtemps entrepris la lourde tâche de domestiquer l'eau pour l'utiliser le plus confortablement possible à son profit. L'histoire nous apprend que déjà قبل من بكري 3000 ans avant قبل المسيح لي فيلاج كيفاش كانوا يتبناو قدام لي ريفيار الانهار تماك اللي كانوا يبنيو لي ريفيار تاعهم et que des canaux dérivés تما الماء كانوا يجيبوه من هذوك لي ريفيار. En même temps même les déchets تاعهم كانوا ديريكتومون يرميوهم يعاودوا الماء تاعهم كي يجيبوه من الويدان ولا الانهار ويعاودوا يرميوه ديريكتومون لتماك. وكم لا بوبولاسيون في هذاك الوقت ما كانتش كبيره دونك كان لونفيرونمون اون لوي ميم هو اللي كان ينقي روحه بروحه, ما كانوش يحتاجوا تما لي بروسيدي اللي رانا نستعملوهم دوكا. افيك لو طون كي بداو يتقدم الانسان بداو يظهروا كاين دي مالادي بداو يظهروا دونك بدات الحالات تزيد تاغرافا سيرتو في كي بدات مع الثوره الصناعيه ولاو كاينين دي مالادي بداو يبانوا هاد لي مالادي يجيبوهم من الماء كيما الكوليرا تيفوس ديزونتيري. هادوما لي مالادي راهم دوكا معروفين باللي منين يجيو من الماء. من بعد من تماك الانسان ولا يهتم اكثر واكثر بالدومين تاع جيني دو لونفيرونمون ولا يعطي له اهميه كبيره. دوكا راح نحكيو بارابور لونجلتير باسكو كاين تما لي بي اللي هما اللي في الدومين هذا تاع جيني دو لونفيرونمون اللي في لو موند اللي عندهم معروفين ومن بكري وعندهم كما نقولوا مشهورين في هذا الدومين. كاين لي زونغلي وكاين لامريك دو نور. في لونجلتير بداو هما عندهم في 1829 مع بدات تبان عندهم تظهر الفلتراسيون سور سابل écloration pour la production d'eau potable. في 1840 بداو يستعملوا l'ozonation pour la production aussi de l'eau potable. في 1875 بداو ثاني كيتريتيو لي زو يوزي تاعهم. باغ كونتر في الامريك دو نور بداو في الجيني دو لونفيرونمون وقتاش يهتموا بهذا الكوتي تاع التراتمون دي زو تاعهم بداو يهتموا به 1875, entre 1875 et 1925. Le but principal était de contrôler les maladies d'origine hydrique par le traitement de l'eau de consommation et les eaux usées. Au Canada, حتى 1960 كان غير 25% de la population كانوا يلحقهم الماء كما نقولوا لو تريتي, غير 25% de la population. Voilà. Voilà. Le traitement d'eau potable et d'épuration des eaux usées, les normes de la qualité d'eau potable ont été proposées depuis 1965, mais elles sont restées longtemps sans être strictement appliquées. Mais maintenant, dans les pays en voie de développement,
Une grande partie de la population consomme de l'eau sans aucun traitement et sans aucun suivi de la qualité des normes. Voilà. Donc, دركا راح نحكيو على الجيني de l'environnement. زيدوا كيفاش الواش يهتم تما وقتاش اللي يدخل فريمون هذا الدومين تاع لي جيني دو لونفيرونمون ولا مشهور اللي يقراوه بيان في لونيفرسيتي سي بوكو بليس في لي زاني 70 اللي بدا اللي يهتم بوكو بليس بالديغراداسيون جلوبال دو لونفيرونمون الجيستيون دي déchets solides والجيستيون دي زو usées والتريتمون دو لا بوليسيون causée par تما لا بوليسيون دو l'air. دوكا راح نحكيو على l'objectif de la formation. La formation تاع génie de l'environnement apporte des connaissances scientifiques approfondies dans le domaine de traitement des eaux naturelles, donc les eaux usées naturelles et les eaux usées urbaines et industrielles, la gestion des déchets solides et le recyclage, le traitement de la pollution de l'air et la mise au point de la solution aux problèmes environnementaux et la détoxication des sites industriels et les études d'impact sur l'environnement. هادوما كامل نلقاوهم في la formation تاع génie de l'environnement. Le titulaire de master doit être capable de mettre en œuvre les résultats et de contrôler leur fiabilité. Il peut prendre en charge une chaîne de traitement. Cette polyvalence doit lui permettre aussi de dominer les différents aspects d'entreprise et d'occuper un poste d'encadrement. La formation apporte aussi un savoir-faire sur l'analyse et la gestion des risques sanitaires et environnementaux, le droit environnemental, l'économie et la sociologie de l'environnement. راح نحكيو دوكا على la disponibilité de cette formation dans les universités algériennes. راح كاينه disponible نلقاوها في plusieurs universités parmi eux كاين نلقاوها في l'ISTHB باب الزوار محمد بودياف يوسلو تاع وهران صالح بوبنيدر قسطنطين دروا في قسنطينة باجي مختار عنابة l'université de بليدة مولود معمري تيزي وزو يحيى فارس مدية محمد شريف مساعدية سوق هراس بومرداس l'université de بومرداس محمد بودياف بومرداس كاين نلقاوها تانيك محمد بوغارا دو بومرداس باردون 20 août 55 de Skikda نهضر على génie de l'environnement la formation génie de l'environnement, Université de Tassous de Gigel, Mohamed Khaydar de Biskra, Abdelrahman Mira de Bjaya, Haj Lakhdar de Batna, et sans oublier l'école polytechnique de Harrach. La formation qui est disponible aussi à l'université polytechnique de Constantine. Donc, la formation en général, mais dans le détail, génie pharmaceutique, génie chimique ou la génie de l'environnement, ils travaillent en gros directement génie des procédés. Pour les modules étudiés, donc, le génie de l'environnement ou le master, le master est divisé en 2 années. Chaque année avec 2 semestres. Chaque semestre dispose d'unités d'études fondamentales, méthodologiques, découvertes et transversales. Chaque université a un programme تاعها فيه les modules اللي راح تقريهم ماهيش يكونوا les modules بعاد على بعضهم و pratiquement les modules de base راح يكونوا les mêmes. Voilà. في هذه la présentation راح نحكيو على راح ديت l'exemple تاع l'USTHB. Voilà. Pour le premier semestre, l'unité d'études fondamentales qui a traitement des eaux potables, chimie des milieux aquatiques, génie des réacteurs hétérogènes, biochimie, l'unité de méthodologie qui a travaux pratiques, le TP génie de l'environnement, l'absorption technique, l'unité découverte, donc ça dépend, les modules, il y a une découverte 1 ou découverte 2, ou l'unité transversale qui a l'onglet technique et technologique. حنايا كي قرينا في الماستر قرينا 2 موديل قرينا l'onglet technique وقرينا l'onglet de base. Donc ça dépend que l'université كيفاش راح دير la formation. Deuxième semestre, كاين traitement des eaux usées, procédé d'oxydation avancé, هذا تاني كيدخل في التريتمون des eaux, pollution atmosphérique, déchets solides, traitement des déchets solides, l'unité méthodologique, travaux pratiques aussi, tu as le génie de l'environnement, microbiologie environnementale,
optimisation des procédés, deux modules de découverte, ou l'éthique déontologique des propriétés intellectuelles. De la deuxième année, qui est le troisième semestre, c'est les bioprocédés, procédés membranaires et dessalement, pollution de sol, procédés de traitement des effluents gazeux, régulation et commande des procédés, travaux pratiques, génie des procédés, milieu poreux et dispersé, les unités de découverte, qui deux modules de découverte, ou l'unité transversale, recherche documentaire et conception de mémoire. Le quatrième semestre, il est réservé à des conférences thématiques d'une journée par quinzaine et un stage ou un travail d'initiation à la recherche sanctionné par rédaction d'un mémoire et une soutenance. La thèse, soit في laboratoire directement في l'université, ولا تقدر ديروها ailleurs في un labo de recherche, un centre de recherche, ولا تقدروا تخدموا عندهم la thèse ديالكم. Donc, une fois رايحين تسوتنيو تما تجيب الدبلوم تاع الماستر، دونك اون دوا رايحين نخدموا باين رايحين ديريكتومون واحد يبدا يحوس على يروح للميليو دو ترافاي، سوف سو بور لي بيرسون اللي يحبوا من بعد يحب يكمل لا فورماسيون دكتورال تاعو. دونك اللي يروح يخدم، وشنو هو الخدمه اللي راح يخدمها؟ الانجينيور اون انفيرونمون. L'ingénieur en environnement, dans le cadre de son travail, l'ingénieur en environnement a pour mandat de réaliser des projets environnementaux ou de collaborer à des projets divers en tant que responsable de la dimension environnementale de ceux-ci. Ces tâches comprennent ainsi la réalisation d'études environnementales, le calcul du cycle de vie d'un appareil ou d'un projet, la mise en place de procédés éco-énergétiques, le choix de matériaux durables, la rédaction de rapports techniques, le calcul d'émissions de gaz à effet de serre, qui est le cas traitement pollution atmosphérique, la détermination des critères de préservation de l'environnement ou la conception de substituts à des produits chimiques nocifs pour la nature. Bref, comme de la plupart des activités de l'industrie de génie affectant de près ou de loin l'environnement, de nombreux ingénieurs issus de différents domaines sont appelés à mettre leur expertise à profit pour la dimension durable et écologique de l'ingénierie. Donc, راح نحكيو على les entreprises اللي يخدموا في الدومين تاع الجيني دو لونفيرونمون. حنا عندنا لافونتاج بارابور دوطر سبيسياليتي اننا نخدموا تقريبا، ماشي تقريبا، في كامل شاك انتربريز تحتاج ان انجينيور، تما شاك اوزين تحتاج ان انجينيور اون انفيرونمون. فيو كو كاين لي لوا ابليكي في الدومين سيرتو دركا ولاو تري سيفير، دونك لازم لاندستري تريتي لي ديشي تاعها. وكاينين سيغتان انتربريز اللي لازم عليه يتريتي لو سوا كو سو سوا قبل لوتيليزاسيون ولا ابخي لوتيليزاسيون، وكاينين اوسي اللي لازم لهم يتريتيو الاخرين تاعهم لي غاز اللي رايحين يطلقوهم في لا ناتور. بيان سور كاين دوطر ماشي غير ماناش مرتبطين غير بهاد لي تروا دومين، نقدروا ثاني ندخلوا في حكايه لي زيتود دامباكت ولا تما الدومين تاع لونفيرونمون إلي سي فاست. parmi les entreprises اللي في الجزائر نقدروا نلقاوهم يخدموا في الدومين هذايا: سيال، سوناتراك بيان سور، نافتال، نافتيك، هادوما كامل سي دي زونتربريز étatiques. l'ONA, l'Office national d'assainissement pour les stations d'épuration ou la station de traitement des eaux usées. Saïdal, Sonalgaz. Sonalgaz واسميدال. Sonalgaz انا واحد من الناس قبل ما نروح الكونكور تاع الدكتوراه عندهم سونتر دو ريشيرش تاعهم في ولاد فايد. جوزت ان اونتروتيان كانوا عندهم بور لي زيتود دامباكت. كاين اللي يقول لك سونالغاز واش رايحين يقدروا يديروا في الدومين تاع لونفيرونمون، وعندهم تانيك في الكوتي تاع تريتمون دي زو بالنسبه لهم. بور لي زونتربريز بريفي كاين امنهيد، جروب امنهيد، هادوما راه يخدموا في ديسالمون دي زو، اون ميم طون يديروا تانيك الانستالاسيون، يخدموا لي ستاسيون ديبوراسيون ولا هما اللي يبنيوهم. كاين شلومبرجي ما كاينش اللي ما يعرفهاش تانيك في الدومين بتروليي.
صانوفي في الدومين فارماسيوتيك. دونك الا زون اللي هي تاع سيدي عبد الله هنا بالنسبه لي جون اللي يخدموا اللي يسكنوا في الجي. لا زون كاين فيها كاين بليزيور اندستري تماك تاع الدومين تاع الفارماسيوتيك. لي بواسون باسكو لي بواسون تو تيب دو بواسون كو سو سوا غاز تما لي جو ولا الغازوز ولا الماء نورمال اللي نشربوه يعني كيحتاجوا لي انجينيور دو لونفيرونمون. لافارج لافارج واش عندهم تانيك عندهم بور لو تريتمون تاع كو سو سوا لي ديشي ليكيد ولا التريتمون تاع لي زيفلويون غازو تاعهم. جرين سكاي هذه اون اونتربريز الجيريان تاني كاملين يخدموا في الدومين تاع تريتمون دي ديشي دونجورو تما كو سو سوا لي ديشي برودوي شيميك ولا لي ديشي ميديكو في هذا الدومين. لي بيرو ديتود كيما هذا سان بيرو ديتود. وكاينين تانيك لي زوزين الاخرين تاع لي ديتيرجون ولا اي اوزين في الدومين هذا تانيك نقدروا نخدموا فيه. دونك دركا راح نحكي في الدومين دوزيام اللي انا فريمون يعني بور موا جو بريفير كو لا بلوبار فيكم يروحوا لهاد الشيء يخدموا عند رواحهم باسكو نقدروا فاسيلمون نخدموا حنايا كوم انجينيور دو لونفيرونمون فاسيلمون تخدم عند روحك. دونك سي الدومين دو لونتربرونيا نقدروا نخدموا في الدومين تاع الكوليكت دي ديشي كو سو سوا لي ديشي اوربان ديشي سبيسيو. تقدروا تروحوا تطلعوا للمينيستير دو لونفيرونمون الزي سونتر او قدام لو راسي تلقاو تما كل يفهموكم اكزاكتومون كيفاش تقدروا تخدموا في هذا الدومين باسكو كاين لازم لكم اون اوتوريزاسيون يعطيوها لكم هما. سينون لي جون اللي يحبوا دي بروجي بلونساج ثاني يقدروا يروحوا عند لونساج يفهموهم ابيبي كيفاش يقدروا يديروا هاد لي بروجي. ريسيكلاج دي ديشي كي نحكيو الدومين تاع ريسيكلاج حنا اون جينيرال الدومين تاع لونفيرونمون سي ان دومين اللي راهو فيرج في الجزائر ما كانش بزاف ناس اللي راهم يخدموا في الدومين. ما نحكيش غير في الريسيكلاج تاع البلاستيك ولا باسكو الدومين تاع الريسيكلاج راهو واسع. نقدر نروحوا للزجاج كاين لي جويل كاين البلاستيك كاين الالومنيوم كاين لو فير راهم بزاف بزاف كيما الدومين تاع الريسيكلاج. كاين تانيك نقدروا نخدموا في لي زاباراي تاع تريتمون دي زو. كاينين بزاف شركات اللي راهم يبروبوزيو هادوما لي زاباراي بور لو تريتمون دي زو كو سو سوا في الدومين تاع لاندستري ولا الدوميستيك. كيما نعطيو ليكزومبل ما كاش اللي ما يعرفش باغ اكزومبل لوسموس انفيرس ولا بيان سور لي زيتود دامباكت لي بيرو ديتود لي زيتود دو دونجي لي زيتود دامباكت. هادو تانيك لي زيتود دامباكت نصحوا شنو لازمت لكم اون اكسبيريونس دو 2 ans في الدومين باش تقدر تخدم في الدومين تاع باش تفتح ان بيرو ديتود. تقدروا تانيك هذا كي تروحوا للمينيستير دو لونفيرونمون تقدروا تسقسيو على الدومين تاع لي ديشي سبيسيون باراليل كاين ان اوتر بيرو اللي يخدموا يمدوا لي زانفورماسيون على الحكايه تاع لي بيرو ديتود. فوالا ونعطيكم ان كونساي بور بيانتو ان شاء الله كاين لو صالون دو 5e صالون ناسيونال تاع لي ديشي ريفاد يديروه في صافيكس. تلقاو بزاف لي زيدي اللي يروحوا لتما كاينين دي زونتربريز اللي راهم يخدموا في الدومين كاينين دي جون اللي سو سون لونسي. دونك جو بريفير تروحوا اي بور بيانتو ان شاء الله في اكتوبر تشوفوا بعينيكم الناس كيفاش راهم قاعدين يخدموا دي بتيت زونتربريز واللي راهم يخدموا فيو كو الدومين راهو فيرج يعني تقدروا فاسيلمون تخدموا. والدومين لونفيرونمون سي ان دومين بورتور اللي فيه لا ريشاس فيه خدمه فيه دراهم. Voilà, merci pour de votre attention.